پاکستان ءَ ہار ءَ پد پاکستان ءِ واستہ دنیا ءِ نیمگ ءَ کمک برجاہ اِنت۔ چین ءِ نیمگ ءَ کساس 90 ملین ڈالر ءِ جار جتگ۔ رپورٹ ءَ دلگوش کنیں۔ پاکستان ءَ اتکگیں ترندیں ہورگواری ءُ ہار ءَ رند دراہیں ملکاں پاکستان ءِ وڑے نہ وڑے ءَ مدد ءُ کمک کتگ، بلے چین ءَ چہ درستیں ملکاں گیشتر پاکستان ءِ مدد ءُ کمک کتگ۔ دنیگا چین ءَ کساس 644 ملین آر ایم بی، بزاں 90 ملین ڈالر ءَ گیش مدد ءُ کمک کنگ ءِ جہر جتگ۔ چین پاکستان ءِ چہ درستاں گیشتر بھروسہ ءُ قابلیں دوست ءُ ہمراہ اِنت۔ پاکستان ءَ ہستیں ہار ءِ تباہکاریاں اگاں چہ درملک ءَ درستاں گیشتر مدد ءُ کمک رستگ، گڑا آ چین اِنت۔ چین ءِ سرکاری ءُ غیر سرکاری ادارہانی تہا چین ءِ فوج، چین ءِ سرکار، چینی کمیونسٹ پارٹی، چینی ریڈ کراس، چینی صوبہ ءُ چینی مہلوک ءِ نیمگ ءَ چہ درستاں گیشتر ہمراہداری ءُ کمک کنگ بوتگ۔ China is the most reliable iron brother of Pakistan. Since the devastating floods occurred in Pakistan, among all countries, China has announced the biggest amount of assistance to Pakistan. The Chinese government, the military, the Communist Party of China, the Red Cross Society of China, the sister provinces and cities, Chinese enterprises and individuals have all given their helping hands. Now, the total amount of assistance has exceeded 644 million RMB, around $90 million. Instead of finger pointing against China-Pakistan cooperation, some countries better to do real and beneficial things for the people of Pakistan. Action is the truest and most powerful language. چین ءَ پاکستان ءَ چشیں گرانیں ساہتاں مدد ءُ کمک دیان ءَ ثابت کتگ کہ آ پاکستان ءِ دوزواہیں دوست ءُ ہمراہ اِنت ءُ کدی ہم پاکستان ءِ سرا مصیبت ءُ پریشانی بئیت، چین پہ مدد ءُ کمک کنگ ءَ پد کنز نہ بیت۔ وش نیوز، کراچی۔